صلوات پڑھو حسین دی ذات تے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. والعاقبة للمتقين والجنة للماهرين. والنار للمعاندين. الصلاة والسلام على شفيع المذنبين الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. ݙکھیاں ݙکھیاں تے بے کساں دا سہارا حسین۔ صلوات پڑھو حسین دی ذات تے۔ ݙکھیاں ݙکھیاں تے بے کساں دا سہارا حسین ہے۔ صلوات پڑھو حسین دی ذات تے۔ سوہݨے نبی نوں جڳ توں، جڳ توں پیارا حسین۔ سوہݨے نبی نوں جڳ توں، جڳ توں پیارا حسین ہے۔ صلوات پڑھو حسین دی ذات تے۔ زینب دکھی دے دل دا دلارا حسین ہے۔ افسوس تے مگر کربلا میں آج اکبر جواں کی موت کا مارا حسین۔ ہر پتن تے ماریا سٹ صغریٰ میں قافلے توں رہ ڳئی آں۔ او ذرا روک ملا ایں ٻیڑے کوں، تیݙی منت کریندی پئی آں۔ او میرا کوئی نہیں رہ ڳیا وطن تے، او ایں پور دی میں لڳدی آں، جیڑھا میکوں مل کے نہیں ٹریا، میں اوندے پیو دی دھی آں۔ او کھڑ پتن تے ماریا سݙ صغریٰ، او میں قافلے توں رہ ڳئی آں۔ ذرا روک ملا ایں ٻیڑے کوں، تیݙی منت کریندی پئی آں۔ سئیں آہدی ہے، میرا کوئی نہیں رہ ڳیا وطن اتے، او وطن اتے پور دی میں لڳدی آں، او جیڑھا میکوں مل کے نہیں ٹریا، میں اوندے پیو دی دھی آں۔ او کھڑ پتن تے ماریا سݙ صغریٰ، او میں قافلے توں رہ ڳئی آں۔ او ذرا روک ملا ایں ٻیڑے کوں، تیݙی منت کریندی پئی آں۔ او میرا کوئی نہیں رہ ڳیا وطن تے، او ایں پور دی میں لڳدی آں، او جیڑھا میکوں مل کے نہیں ٹریا، میں اوندے پیو دی دھی آں۔ بے موسم ٹر پئی، او وطن اتوں گھر چھوڑ کے دھی بیمارے، او انج کوئی نہیں ٹردا دیگر ویلے، کہیں ملک دا کوئی سردار اے۔ او جیڑھی ٹر نہیں سڳدی وچ ویڑھے دے، او جیندا غاری پہرے دار اے، او کیویں گرمی دے وچ سفر کرے، تطہیر دی پردہ دار اے۔ او بے موسما ٹر پیا وطن توں، او گھر چھوڑ کے دھی بیمار اے۔ انج کوئی نہیں ٹردا دیگر ویلے، کہیں ملک دا کوئی سردار اے۔ او جیڑھی ٹر نہیں سڳدی وچ ویڑھے دے، او جیندا غاری پہرے دار اے، او کیویں گرمی دے وچ سفر کرے، تطہیر دی پردہ دار اے۔ میکوں قسم ہے ماں دی، او چادر دی، جݙاں کے نانے تائیں اوندے کھر جانجی منگویساں۔ او جݙاں کربل وچ اوندی جنج چڑھسی، او تیکوں موج دے نال ݙکھیساں۔ او تے اساں بھیݨ بھرا رڄ ملسوں، جݙاں ہتھ برچھی وچ پیساں۔ او میکوں قسم اے ماں دی چادر دی، او جݙاں اکبر کوں پرنیساں، آدم توں گھن کے نانے تائیں اوندے کھر جانجی منگویساں۔ او جݙاں کربل وچ اوندی جنج چڑھسی، او تیکوں موج دے نال ݙکھیساں، جݙاں بھیݨ بھرا تساں رڄ ملسو تاں ہتھ برچھی وچ پیساں۔ قبلہ میری سئیں، تساں دا ݙول کیتا کوئی نہیں۔ میری سئیں آئی ہے، بابے دے کنڈ والے پاسے ہو کے آئی ہے، بابا میں نال ونڄݨا ہے۔ جے نال ونڄݨ دا نام آیا ہے، سید دی آواز آندی ہے، صغریٰ توں بیمار ہے، اوکھا راہ ای۔ جے اوکھے راہ دا نام آیا ہے، میری سئیں آہدی ہے، تیرے اوکھے راہ، او صحراواں دے تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ او مینوں شوق ہے ویر دی شادی دا، میں تیرے اوکھے پندھ صحراواں دے، تیرے اوکھے پندھ صحراواں دے، او تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ او مینوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی ویساں۔ او میں ویر اکبر دی بنری کوں، او جݙاں تحفے پیش کریساں، اے مرض میݙی تھی ختم ویسی، جݙاں اکبر کوں پرنیساں۔ میری سئیں دا ویر اکبر جو ٹر ڳیا ہے، میری سئیں جھولی کر کے آہدی ہے، لڳا ونڄ اکبر اے سفر شالا، او کریں خیر دے نال پورے۔ او من امر بابے دا میں ٹک پئی آں، تیݙا ہجر کیتا منظور اے۔ او جݙاں رت شادی دی آوی اکبر، او کریں بھیݨ کوں یاد ضرور اے، او تیکوں سہرا اکبر۔